اهلا وسهلا بيكم شباب جريد فور، عاملين ايه؟ انا عارف ان انتوا داخلين على امتحان بتاع شهر اكتوبر، ما تلاقوش احنا هنعمل ريفيجن جميله جدا، ما تلاقوش خالص منها، والريفيجن بتاعتنا بس انا عايزك تراجعوها كويس قوي قوي قوي، وهتلاقي الموضوع سهل جدا جدا جدا. اوكي شباب، يلا بينا يلا بينا. بارت 1، هي ريفيجن يا شباب على 2 بارتس، هناخد اول بارت من بارت 1 ونبدا نشوف اول كويستشن. أول question write scientific term. write scientific term اللي هو لعبة إيه يا شباب؟ لعبة عروسة. هو يديني جملة ويقول لي الجملة دي تبع مين؟ ماشي؟ يلا يا شباب. Number one, a property that help an animal to blind in with their surrounding environment. A property that help an animal to blind. إيه ال property دي يا شباب؟ تمام، كاموفلاج. برافو عليكم يا شباب. نمبر 2، a plant lives in wet land. He betted and has white leaves to absorb large amount of sunlight. تاني، a plant lives in wet land. اوكي. He betted and has white leaves to absorb large amount of sunlight. اني بلانت ده يا شباب اللي عنده white leaves وعايش يا شباب في wet land. تمام، ووتر ليلي. نمبر 3، the Oregon where saliva moistens the food. The Oregon where saliva moistens the food. ها يا شباب، اني اورجان اللي فيه saliva؟ ماوس. اكسلنت يا شباب، صدقوني الريفيجن جميله والاسئله اسهل كمان يا شباب. تمام. نمبر 4، it present in the mouth and play an important role in crushing of the food. crushing of food. اول ما تلاقي يا شباب crushing of food اعرف ان دي مين؟ التيث. تيث. اوكي يا شباب، تمام، سهله اهو. البنت اهو تقول يلا نكمل. liquid substance in your mouth that moisten the bit of the food and begin to break it down. تاني، number 5، liquid substance in your mouth that moisten the bit of the food and begin to break down. break it down. اني دي يا شباب طبعا انتوا شفتوه على طول، يبقى يا شباب مين؟ سلايف. تمام. نمبر 6، an organ through which the body get oxygen from the air and expelled out carbon dioxide gas. اني organ يا شباب اللي بيدخل لنا الاكسجين جاز ويخرج لنا الكربون دايوكسيد جاز؟ تمام، التو لونجز. بروف يا شباب. نمبر 7، a process through which the body get oxygen from the air and expelled out carbon dioxide. خلي بالكوا بقى، في نمبر 6 هنا بيقول لي انا عايز اورجان، لكن نمبر 7 انا عايز البروسيس. اني بروسيس يا شباب؟ ها، يعني يعتبر 6 و7 السؤال واحد، بس هنا فوق في رقم 6 يا شباب عايز اورجان، ورقم 7 عايز ابروسيس. تمام، respiration process. نمبر 8، large muscles that contract during pressing and relaxes during pressing out. A large muscles that contract. اني muscles يا شباب اللي بيحصل لها contract and relax؟ ما عنديش الا muscle واحدة يا شباب، اسمها ايه؟ diaphragm. diaphragm. اوكي يا شباب، تمام. number 9، structure allow الفيش to press underwater. ايه اللي موجود يعني في الفيش يعمل يا شباب يخلي الفيش press underwater تتنفس؟ ها، gills. gills. جلز دي يا شباب اللي ايه؟ خياشيم. تمام. نمبر 10، a gas that presents in the air and water and is very important for pressing process. gas that presents in the air and water، يعني موجود في الاير ووتر، and very important for pressing process. تمام يا شباب، oxygen gas. excellent. نمبر 11، a gas which the human and the fish bodies must get rid of. خلي بالكم من كلمة must get rid of، يعني لازم اتخلص منه. during exhalation process. أنهي جاز يا شباب إن المفروض كلنا get rid of؟ carbon dioxide gas. excellent شباب، اسمه يا شباب carbon dioxide gas. number 12، the environment in which the fish live and as it is clean the fish stay health.
يعني بيقول لي البيئة اللي عايشة فيها الفيش ايه يا شباب؟ من الآخر كده تبقى ايه؟ water. تمام يا شباب، excellent، سهل ال right scientific term. تمام، يلا نكمل. number 13، a gas that is present in the water، خلي بالكو، and air. gas موجود في ال water وال air and supply amphibians with energy، وبيدي ال amphibians يا مستر مين؟ ال energy. any gas ده يا شباب؟ oxygen gas. excellent يا شباب. Number 14, the type of adaptation that allow frog to take in oxygen gas from the water directly through the skin. تاني، أنا عايز type of adaptation، نوع الادابتيشن. أنا عندي نوعين من الادابتيشن، في structural و behavioral. أني واحد بقى يا شباب؟ طبعا بما إن حاجة موجودة في الجسم يا شباب بتاع البادي بتاع مستر الفروج، يبقى ده اسمه structural adaptation. 15. An organ that is responsible for pressing and contain little sacs in human وفrog والكاو but not in the fish. خلي بالك، يعني في organ موجود يا شباب وبيعمل عملية respiration، خلي بالكم، وموجود في الهيومن والفrog والكاو، بس موجود مش موجود فين؟ في الفيش. يبقى ده ايه يا شباب؟ lungs، اللي هي two lungs. excellent. number 16، A property، وركزوا بقى معايا يا شباب في concept 2 دي. A property related to the bouncing back of the sound to the dolphin when the sound waves hit object underwater. تاني، أنا عايز ال property related to bouncing back of the sound. إيه ال property اللي بتخلي ال sound يا شباب يحصل له return back وبيستخدمها الدولفين؟ ها يا شباب؟ echolocation. تمام، echolocation لو تحديد الأماكن الفريسة يا شباب عن طريق صدى الصوت، اسمها إيه؟ إيكولوكيشن. تمام، يلا نخش في question 2. complete the following. يلا الواد مستنى أهو. يلا. among the animals that can live in the polar environment are not and not. هنا يا شباب أنا بقول لك أنا عايز الأنيمال اللي بتعيش في البولر. مين ومين يا شباب؟ تمام، بينجوين وبولر بير. تمام، excellent. among the animals that live in hot environments، انا عايز هنا الانيمال اللي بتعيش في الهوت انفايرمنت، خلي بالك، are not foxes. اني يا شباب؟ تمام، فينك فوكس، while space or not foxes live in cold. cold يبقى ارتيتك يا مستر مين؟ فوكس. طلعت على طول يا شباب. number 3، different color in pool shark body is considered not adaptation. زي ما قلت لكم لما تلاقي كلمة adaptation يبقى أنا محتاج يا إما كلمة structure يا إما كلمة إيه؟ behavioral. طب هنا بقى الكالر يعني دي حاجة في البادي بتاعه، يبقى على طول يا مستر إيه؟ structural adaptation. تمام. number 4، the chance، الفرصة يا شباب، of the pool shark to find the prey is either in not water than in not water. يعني هو يلاقي الفريسة بسهولة جدا فين يا شباب؟ في الفريش ووتر. برافو. عن مين يا شباب؟ salt water. يعني هو يقدر يصطاد يا شباب اكتر فين؟ وبسهوله جدا في الفريش ووتر، لكن يا مستر في السولت ووتر تبقى difficult شويه. تمام، يلا شباب. number 5، among the plant can survive inhabitants that have lackage of water. بصوا يا شباب، اول ما تلاقي كلمه lackage of water يعني انا عايز حاجات في الديزرت من الاخر، بس هاني يا ترى عايز animal ولا plants؟ لا انا عايز plants. يبقى هنا يا مستر مين؟ بالم تري، اكاشيا تري، وتانية بربري فيج. اكسلنت شباب، الولد مبسوط عمال يحل. نمبر 6، the human body use نقط system to get neutralized from the food and use نقط system to get oxygen from the air. اني سيستم يا شباب الاولاني ده؟ نستخدم اني سيستم. انا عندي يا مستر درست 3، digestive respiratory والnervous system. تمام، الدايجستيف سيستم. طيب هنا بقى اليوز يا مستر تو جيت اوكسجين فروم ايه؟ ريسبيتوري سيستم، واحيانا ريسبيراتوري سيستم، يعني النطقين. صح، اوكي يا شباب. نمبر 7، ذا رول اوف سلايف ان دايجستشن بروسيس از دايجستشن تيك بليس انسايد ات از. خلي بالك انا بقول لك هنا انا عايز السلافيا بتعمل الدايجستشن بتاعها فين؟ في الماوس. تمام، لما يقول لك تيك بليس بتحصل فين؟ يعني بقول لك انا عايز الاورجن بتاعها يا شباب. تمام، اكسلنت. نمبر 8،
longest part of the digestive system. أكبر organ في the digestive system. Where digestion take place inside برضو in it يا شباب أو inside it is any longest part. طبعا ال small intestine أو ال small intestine. تمام؟ excellent. Choose the right answer. هنا بقى ال choose ده سهل بقى يا شباب. أوكي؟ يلا بينا. Number one, the prints of insulating layer of نقط keep penguins body warm. خلي بالكم أنا عايز هنا layer of إيه في البنجوين؟ هل protein and thick downy feather ولا fat and thin downy feather ولا fat and thick downy feathers ولا protein and thin downy feathers؟ ها يا شباب، طبعا بما إنه في البنجوين يبقى layer of fats. طب أنا عندي اتنين fats، واحدة thin downy والتانية thick downy، يبقى أنهي الإجابة صح؟ طبعا thick downy feathers، الريش التقيل. Number two, ecosystem. الإيكو سيستم يا شباب type of adaptation ولا one of human body system ولا habitat in which living organisms live ولا characteristics that help the living organisms survive. كلمة ecosystem يا شباب ده one of يا مستر مين؟ ده الhabitat in which living organisms live، ده المكان اللي بتعيش فيه living organisms. اوكي نكمل. Number three, camouflage mean that. الcamouflage mean that يعني معناها ايه؟ إن the animal can be seen easily among its surrounding يعني يقدر يتشاف بسهولة، ولا is hard to be seen صعب جدا يتشاف among its surrounding، ولا يا شباب is easily to be seen by its prey يعني تقدر الفريسة تشوفه، ولا can be seen easily by its predator. ها يا شباب كاموفلاج تمام، it's hard to be seen صعب جدا إنه يتشاف يا شباب. Number four, when we wear heavy clothes in the winter, this is considered as the type of adaptation. بس any adaptation، هل for cold weather ولا camouflage ولا adaptation hot weather ولا ecosystem؟ يا شباب ده هنا بيقول لي heavy clothes in winter، طبعا يبقى adaptation for cold weather. انت لما يكون الجو very cold انت بتلبس حاجات ايه يا شباب؟ تقيلة heavy. excellent. The color of fur of fennec foxes protect them from a. خلي بالك الفينك فوكس انت لازم تبقى عارف انه عايش فين، في الديزرت. يبقى هل بقى يا مستر الكلر بتاع الفير ده بيحميه منين؟ من الويند ولا الرين ولا هوت سان ولا كولد ووتر؟ تمام طبعا يا مستر يبقى ايه؟ هوت سان. اكسلنت. نمبر 6، البول شارك كان ليف ان فريش ووتر اونلي ولا سولت ووتر اونلي ولا سي وريفرز واند مات ولا ريفر وسي والاوشن؟ طبعا البول شارك بيعيش في الفريش ووتر وسولت ووتر، اني بقى تشوز صح؟ طبعا دي ريفر وسيز واوشنز. برافو يا شباب. نمبر 7، is considered as a behavioral adaptation in the panther chameleon. انا عايز البيهافير adaptation بتاع البانثر كاميليون، هل بقى a puffing up it is body during danger ولا each eye can move independently ولا في shaped feet ولا long sticky tongue؟ انا عايز البيهافير. خلي بالكم يا شباب البيهافير تمام، اول ما تحس ان في دينجر تعمل puffing up its body، تنفخ جسمها يا شباب تمام. نمبر 8، crushing the foot. على طول crushing الفوت من غير ما تكمل الجمله هتبقى مين يا شباب؟ التيس. اكسلنت. خلي بالكم دي قوي بتيجي كتير بقى رايت ساينتفك تيرم، بتيجي تشوز تيجي كومبليت. اوكي تمام. نمبر 9، from the behavioral adaptation of acacia tree. أنا عايز الـ behavior adaptation بتاع الأكاشيا. Is that it has one very long root. أنا عايز يا شباب behavior. ولا it has sharp spines among its leaves. ولا it has very tall trunk. ولا it is producing poison to make a bad tasty leaf. أنا عايز إيه يا شباب؟ behavior adaptation. تمام. Producing poison to make a bad tasty leaf. بتطلع السم يا شباب عشان الـ leaves يبقى طعمها وحش، فتبدأ الـ animal don't eat it، ما تاكلهاش. تمام برافو عليك شباب. طيب نمبر 10، acacia tree warning the other neighbor acacia tree from the animal by sending. الاكاشيا تري هنا بتحذر الاكاشيا تري الثانيه، تعمل لهم ايه يا شباب؟ تبعت ايه بقى؟ هل watery message in the air ولا watery message in water ولا smiley message in air ولا smiley message in water؟ ها يا شباب تمام،
تبعت لهم مسج عن طريق الاير برافو، ويعملوا نفس الحركة اللي هي بتعملها اللي هي producing a voice. اوكي تمام يا شباب، نكمل. 11. The root of Kabuk tree are not planted deeply. يعني الكابوك تري الروت بتاعها يا شباب ما بينزلش بعمق لتحت جوه السويل. ليه؟ because ان السويل contains less water، يعني السويل دي فيها ميه قليله، ولا السويل contains more water، ولا climate is very cold، ولا climate is very hot. ها يا شباب، طبعا بما ان الكابوك تري يا شباب هي عايشه فين؟ في الامازون، والامازون ده عباره عن رين most of year، يعني اغلب السنه عماله تمطر، يبقى اكيد يا شباب ايه؟ the soil contain more water. تمام. number 12. berberry fig keeps animal away like a acacia tree by it is ايه؟ يعني بيقول لك ان البربري فيج بتخلي الانيمال تبعد عنها زي الاكاشيا تري. ليه؟ by it is sharp spine ولا poison ولا smell ولا long leaves. ها يا شباب، بربري فيج اللي هو التين شوك، تمام، يبقى عنده ايه؟ sharp spines. number 13. the needed energy، خلي بالكوا بقى، the needed energy to perform different function of the living organisms is obtained from، انا عايز الانرجي خلي بالكوا عشان يبدا الليفنج اورجانيزمز تعمل الفانكشن بتاعتها كلها، هل عن طريق يا شباب بريسنج اونلي، ولا فود بروسنج اونلي، ولا بريسنج اند رانينج، ولا بريسنج اند فود بروسيسنج يا شباب؟ ها طبعا من الاير والفود، يعني التشوز بتاعها يبقى مين؟ دي بريسنج اند فود بروسيسنج. اوكي يا شباب مركزين، نكمل. all the following are organ، كل الاورجان اللي هتتقال موجوده in digestive system except ما عدا مين؟ ماوس لا موجود، نوز موجود، استومك موجود. ايه ده احنا نسينا، بس هي النوز موجوده في الدايجستيف؟ لا يا شباب، تمام، لا مركزين، ان كل الماوس والاستومك والاسوفيجاس كلهم موجودين في الدايجستيف ما عدا مين يا شباب؟ النوز، والنوز موجود في respiratory system. يلا شباب نمبر 15. يقول لي بقى الاستومك lies between esophagus and mouth، ولا large intestine، ولا small intestine، ولا anus. ها يا شباب الاستومك بتقع بين حاجتين، esophagus and small intestine او small intestine. number 16. which of the following organ is not included، خلي بالكم من not including breaking down of the food، يعني في organ مش معانا في عملية الهضم، الماوس ولا stomach ولا lungs ولا small intestine. ها يا شباب طبعا اللي هي مين؟ lungs. excellent شباب. number 17. تاني the rule of teeth، اول ما قلنا نلاقي teeth على طول وانا مغمض يا شباب لازم اعمل ايه؟ crushing of food. تمام، يبقى crushing of food يبقى teeth، لو لقيت teeth يبقى crushing of food. اوكي تمام. all the following are correct about the mouth except، كل الجمل اللي بيقولها لي دي يا شباب اللي جابها لي في التروث كلها صح ما عدا مين؟ في جمله wrong ودي اللي هنطلعها يا شباب. number A it is the first organ in digestive system، لا دي الجملة دي right. it has teeth، الجملة دي right. it has tongue، طبعا right. it move الفود to stomach directly، يعني مستر الفود من الماوس يروح للستومك دايركت، لا طبعا يا شباب، يبقى الإجابة دي يا مستر number D هي right. okay 19. the oxygen gas moves from the air into the blood at، خلي بالك الاكسجين جاز moves from air into blood at nose throat trachea lungs. ها يا شباب من الاير للبلد يبقى مين؟ lungs. excellent شباب. number 20. in the يبقى انا عايز organ، in the يعني عايز organ او عايز مكان، saliva moisten food and begin to break it down، mouse esophagus small intestine ولا stomach. طب ما هي السلافيا موجوده فين يا شباب؟ الماوس. excellent. number 21. saliva in the mouth take place the food becomes soft and mushy with the help of، ها يا شباب teeth ولا tongue ولا teeth وesophagus and teeth وtongue. السلافيا عشان تبدا تخلي الفود يا شباب soft لازم بمساعده مين يا شباب؟ teeth والtongue. excellent برافو يا شباب. the organ that moves the food into the stomach، انا عايز الاورجان اللي بيوصل الفود للاستومك. ها افتكروا الرسمه كده، هل هو ماوث ولا تونج ولا اسوفيجاس ولا سمول انتستين او سمول انتستاين؟ تمام الاسوفيجاس يا شباب هو اللي ياخد الفود يوديه لمين؟ الاستومك. اكسلنت شباب.
Number 23. The food passes from the stomach to. خلي بالكوا بقى. الفود هيمشي من الستومك هيروح لمين؟ In order to complete digestion process. Esophagus, small intestine, large intestine ولا anus. تمام. السمول انتستين او النطق الثاني سمول انتستاين. تمام، برافو يا شباب، مركزين صح. نمبر 24، ذا استومك ميكسز ذا فود ويز ذا استومك، بتخلط الفود بايه يا شباب؟ دايجستيف جوسز اونلي ولا ستومك اسيد اونلي ولا سلافي اند دايجستيف جوسز ولا ستومك اسيد اند دايجستيف جوسز؟ في الاستومك يا شباب الفود لما يخش بينزل عليه حاجتين، stomach acid and digestive juices. يلا شباب. The nerve transmit information from and to the brain in the form A. يعني النيرف تبعت مسجات او information في شكل ايه للبرين؟ هل magnetic impulse ولا electrical impulses ولا light impulses ولا sound impulses؟ ها شباب، طبعا electrical impulses. برافو شباب، excellent. الواد فرحان اهو، عمال يحل كويس قوي. تمام. The acid present in the stomach help in. الاسيد اللي موجود في الاستومك بيساعد فيها يا شباب absorption of digested food. لا، كلمه absorption دي خاصه بالسمول انتستين، digestion food هضم الطعام، ولا absorption of the water from undigested food ولا crushing food. قلنا crushing دي تبع مين يا شباب؟ التيس، يبقى مش معانا، يبقى رقم A ودي مش معانا، فاضل دي B وC. C absorption water from undigested food. لا يا شباب، يبقى الإجابة يا مستر مين؟ دي، إن يا مستر الاستومك الأسيد اللي موجود فيها بيعمل إيه؟ help in digestion of food. تمام، نكمل. Number 27، juices from liver and pancreas flow into mouse, stomach, small intestine أو large intestine. الاتنين دول الشباب الليفر والبنكرياس بيخرجوا يا مستر secrete الجوسز بتاعتهم فين؟ في السمول انتستين او السمول انتستاين. اكسلنت شباب. نمبر 28، ذا ليفر اند نقط براوز ذير جوسز انتو السمول انتستاين. بصوا شايفين السؤال رقم 27 و28 يعتبر حاجه واحده يا شباب. ها يا شباب، الليفر مين؟ طبعا بانكرياس، اهو لسه قايلنا في 27. تمام، اكسلنت شباب. نمبر 29، ان اورجان ذات لونج تيوب، اورجان طويل يا شباب واللينس بتاعه about more than 6 meter. ها، أنهي أورجان اللي موجود بقى من الآخر كده بغششكم؟ digestive system. ها، هي ترى large intestine ولا small intestine ولا esophagus و stomach؟ طبعا ال small intestine أو ال small intestine. تمام. 30، the undigested material، خلي بالكم من undigested material of the food passes from small intestine. ال undigested هيمشي ويتحرك من السمول انتستاين هيروح لمين؟ ليفر ولا بنكرياس ولا برين ولا ذا لارج انتستين؟ تمام، undigested على طول تبقى لارج انتستين. تمام، اوكي يا شباب. 31، in the large intestine، in large intestine نقط is absorbed from undigested food. يعني في اللارج انتستين يا شباب في حاجه بتمتص، يا ترى الستارش ولا فاتس ولا ووتر ولا اويل؟ طبعا ووتر يا مستر. برافو يا شباب، اكسلنت. The solid wasted of undigested food become useless. خلي بالك السوليد wasted اللي of the undigested يعني الاكل مش مهضوم، ده become useless يعني مش مضر ومش مفيد to the body. So the body must expel it outside. لازم اخرجه يا مستر، هل عن طريق الماوث ولا small intestine ولا large intestine ولا إينس؟ طبعا يا شباب إينس. تمام. Number 33، the following pieces of device to keep the digestive system healthy except إيه؟ يعني السؤال ده يا شباب بيقول لي إيه؟ إزاي أحافظ على digestive system healthy؟ فكان في شوية جمل، لكن except بقى يا شباب أختار إيه؟ شاينج فود ولا avoid ولا drink little amount ولا sport regularly؟ ها يا شباب، أني واحدة؟ طبعا drinking little amount of water، لازم أشرب big amount او more amount مش little amount. اوكي تمام يا شباب. Number 24، it changes that occur slowly to the environment. يعني التغيرات اللي بتحصل slowly في الانفايرمنت causes many organisms to die ولا causes many organisms to respire ولا causes many organisms disappear ولا give a chance to organism for adaptation. بصوا يا شباب، لما يحصل
سوري لما يحصل change slowly على طول يا شباب يبقى في فرصة give a chance to organism to adaptation. هيحصل ان living organisms يبقى عندها chance فرصة عشان تعمل ايه adaptation. تمام. Number 35 to describe the delicious taste of a piece of chocolate. عايز توصف بقى طعم الشوكولاتة الجميل. We should use the sense of نستخدم ايه sight smell taste touch. ها شباب تمام تيست انت بتوصف طعم الشوكولاتة التيست. تمام. Number 36 to describe the color of your school bag to your friend you should use the sense of هتوصف الالوان. خلي بالكوا الكالر بتاعت your school bag ها sight ولا smell ولا taste ولا touch. طبعا السايت هو شايف ايه وبتقول له الكالر يبقى عينينا هي اللي شايفه فانا هستخدم السنس اوف ايه سايت. تمام. نمبر 37 rapid change that occur to the ecosystem done by a هل ارتيتك فوكس ولا ستارت اجما ولا هيومن اكتيفيتي ولا انيمال اكتيفيتيز. طبعا ادام rapid change يبقى على طول اوتوماتيك هيومن اكتيفيتي. تمام يا شباب. نمبر 38 هيومن can negatively affect the nature by all the following activities except cutting down forests ولا throwing grasses in the waterway ولا plowing grassland ولا removing air pollutant. يعني بيقولك ان الاكتيفيتي بتاعت الهيومن بتعمل negative effect تأثير سلبي ما عدا ايه يا شباب ها تمام removing air pollutant. برافو يا شباب. الهيومن activity and bad habit can pollute بتلوث of ecosystem يا ترى ال air and soil only ولا soil و water ways only ولا air و water ways only ولا air و soil و water ways. بص يا شباب ادام في pollution يبقى للتلاتة شباب air و soil water. تمام. excellent شباب. put right or wrong تعال بقى كده في question 4 ونبدأ نحل مع بعض. البنت مستعجلة وعايزة تحل على طول. number 1 living organisms can survive and reproduce different environment by help of adaptation. يعني living organisms بتعمل adaptation عشان survive and reproduce. طبعا يا مستر إجابة true. number 2 camouflage help the animal to adapt extreme weather condition in their ecosystem. wrong مش عشان extreme weather condition due to blind عشان يقدر يستخبى منين البريز من الفريسة او البريديتور. تمام. Living organisms can adapt their environmental condition through structural adaptation and behavior adaptation. تمام. ان living organism بتعمل structural وبتعمل ايه يا شباب behavior adaptation. All types of the shark live in fresh water. يعني كل انواع الشارك بتعيش في الفريش ووتر. wrong يا مستر. تمام. الكاميليون use tail and V shape to feed and hunt and move. طبعا يا مستر ال V shape ده يا شباب التيل بتاعها عبارة يا مستر في شيب فيد ليه تو هانت صاد وفي نفس الوقت تو ايه موف. تمام. اكسلنت. if a pool shark move from a river to sea it will be die هيموت. الشارك لو اتحرك من الريفر راح للسي من فريش ووتر راح للسولت ووتر it will be die. wrong طبعا لانه بيعيش في الايه فريش ووتر اند سولت ووتر. الووتر ليلي ووتري او ووتر ليلي has wide leaves to absorb a large amount of sunlight. الووتر ليلي يا شباب عنده وايد ليفز عشان يقدر ياخد a large amount of sunlight. طبعا true. number 8 animals can't eat berberific due to its sharp spine. يعني الانيمال ما بتاكلش البربريفيك عشان عنده sharp spine. تمام. excellent شباب. number 9 all animals are similar in the shape and structure of their digestive system. يعني تخيل كده يا شباب كل الانيمال شبه بعض في الدايجستيف سيستم. طبعا رونج يا شباب. number 10 the human body get oxygen gas from food. الهيومن بودي get الاكسجين from food. طبعا لا يا شباب بياخده منين من الاير. 11 mouth nose esophagus and stomach are from organ of the digestive system. انتوا ملاحظين ايه ان الماوس حطها في النص يبقى الاجابه دي ايه رونج يا شباب. excellent. number 12 the food passes through the large intestine before it go to small intestine. يعني الفود بيروح الاول لللارج بعد كده small intestine. طبعا wrong العكس.
13. Digestion process begin بتبدأ in the stomach with the help of saliva. ال digestion process بيبدأ شايف في الاستومك ولا بيبدأ فين؟ في الماوس. يبقى الإجابة دي إيه؟ wrong. 14. The tongue and the teeth moisten food والصلافيا crush the food until become soft. ها يا شباب الإجابة دي إيه؟ wrong طبعا، المفروض العكس. The teeth هي اللي بتعمل crushing يا مستر مين؟ الفود. Number 15. Food passes from mouse to stomach through the tube known as small intestine. يعني الفود هيمشي من الماوس للاستومك، هيعدي على small intestine. لا يا شباب، ده المفروض يعدي على الاسوفيجاس. تمام. 16. الفود usually stay in the stomach a few hours until it becomes soupy liquid. طبعا يا مستر بيقعد فترات في الاستومك لغايه ما يتحول الى soupy liquid. excellent شباب. 30. The stomach connects the esophagus with the large intestine. طبعا wrong. الاستومك يا شباب توصل الاسوفاجس بدل لارج سمول انتستاين. The food get broken down into neutralized in the small intestine. تمام، بيحصل له عملية digestion يا شباب فين؟ في السمول انتستاين. Number 19. Swallowing the food without showing keeps the digestive system healthy. يعني احنا نبلع الاكل من غير ما نضخ ده كويس؟ طبعا wrong يا مستر. 20. The digestive system end by anus. تمام، excellent. Number 21. Dogs eat meat. والسؤال ده يا شباب على فكرة ملغي، بس أنا حبيته أحط لكم احتياطي يعني الشباب، هو مش موجود علينا السنة دي. بيقول لك إن الدوج eat meat which is easy to be digested. So the dog have short digestive system. الإجابة دي right. تمام. Number 22. During running the rate of breathing decrease. يعني لما أجري يا شباب ان انا اتنفس قليل؟ لا، المفروض ايه؟ العكس. excellent شباب. give reason، وطبعا العقدة بتاعتكم يا شباب متلاقوش، صدقوني give reason سهل جدا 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 يا شباب، حتى الولد مبسوط. بصوا اول سؤال بيقول لك ايه؟ ان الانيمال ذات ليف ان هوت ريجن بيكم اكتف ات نايت. ليه يا شباب؟ اهي تو افويد هاي تمبريتشر، عشان تتجنب الجو الحر. اهي او الايه الحراره عاليه. قول لي اجابه مختصره واللي انت فاهمه. الدوج ار يوزد ان جاردنج. ليه؟ only because they have عنده يا شباب ايه؟ sharp senses of hearing and smell. تمام، بالراحة. star agma and golden frog are two different species. ليه يا شباب؟ اصلا because ان الاجما ليزر from ايه؟ reptile، لكن الجولدن فروج منين؟ amphibians. تمام. the car and the factories exhausting يا مستر causes breathing problem. ركزوا بقى. ليه يا شباب الكار والفاكتوريز بتطلع حاجات بتعمل مشاكل في البريسنج؟ بص هتقول لي ايه؟ هتقول لي يا شباب because they produce smoke، بتطلع دخان، والدخان ده which causes lung damage أثمة and heart problem، عشان بيعمل تدمير رئتين، والأثمة اللي هي الرب and heart problem اللي هي مشاكل في القلب. سهل يا شباب الجيفريزم متلقوش. بص الولد اهو بيكتب عشان ايه؟ يركز اكتر. the human body is made up of different system. ليه يا شباب؟ because they work together to do all vital activities. ان البادي بتاعنا يا شباب معمول من سيستم كتير جدا. ليه؟ عشان تقدر تعمل ايه؟ activities بتاعتنا. اوكي. number 6. gills is unique structure adaptation in fish. ليه يا شباب بنقول على الجيلز انها unique structure؟ اقول له because ان الجيلز allow الفيش to take بتخلي الفيش تاخد oxygen from water and release carbon dioxide gas، عشان بتاخد الاكسجين وطلعنا مين؟ كاربون دكسيد جاز. تمام؟ تمام. The phoenix fox has tan colored coat. الفينيك فوكس عنده tan colored coat. ليه يا شباب؟ to escape from its enemies. الإجابة المختصرة واللي أنت فاهمها هتعرف تحل الجيفريز. number 8. branches of acacia tree are gathered on the top of its trunk. ها يا شباب؟ to not be eaten by most of the animal and to store the water. تمام، عشان تبقى بعيده جدا ان الانيمال ايه ياكلوها. سهل الجيف ريزن. طب بص بقى هناخد سؤال يا شباب، وات هابن اف، ماذا يحدث؟ ركز وبالراحه الموضوع بسيط. بيقول يا شباب وات هابن ان الهيومن هاف بوز جيلز اند لونجز. تمام، يبقى الهيومن كان بريس ان ذا بوز اير اند ووتر، يبقى يقدر يتنفس في الميه والهواء. الاكاشيا تري او الاكاشيا ليفز ار نوت جاردد باي شارب سباين،
لو هي ما عندهاش شارب سباين الانيمال كان ايت ات بكل بساطه، الانيمال تاكلها بكل بساطه يا شباب، سهله تمام. هنا بقى لوك يا شباب ات ذا اوبزيت فيجر، وخلي بالكم من الاستراكشر ده بقى، ونجاوب ده هنا السيستم اوف مين، نيرفس سيستم. السيستم اللي قدامنا ده يا شباب نيرفس سيستم، برين سباينال كورد والنيرف. تعال بص الاسئله بتاعتنا، which part separate all and the human body، انهي يا شباب في البرين ولا السباينال كورد ولا النيرف يحصل له منتشر في الجسم كله؟ شايفين ايه؟ طبعا لقيتوا الاجابه على طول نيرفز، تمام. which part is found inside backbone of the human body، بصوا اهو ده مثلا لونه ريد اللي هو مين؟ السباينال كورد، تمام. number 3 which part present in the main control center in human body، انهي بارت يا شباب اللي بيعمل كنترول سنتر فور بادي؟ طبعا مين؟ البرين. اكسلنت شباب، تمام. look opposite the figure and answer the following at the desert، ركز بقى. number A give two examples of the animal that live in this habitat، يعني هو بيقول لي اديني اكزامبل من الانيمال اللي بتعيش في الهابيتات. طب ما دي ديزرت، يبقى انت عندك مين؟ ستار ذا اجما ليزرد اند فينيك فوكس، تمام. Give two examples of the plant live in this habitat. أنا عايز plant عايش في الديزرت، تمام. بالم تري، بربري فيج، وممكن تحط لي كمان يا شباب مين؟ أكاشا تري. Put right or wrong. The plant of this habitat are characterized having long thick root. يعني البلانت اللي بيتزرع في الديزرت عنده long thick root. طبعا يا مستر لازم يا مستر ليه؟ To search for water. The plant of this habitat have large wide leaves. يعني البلانت اللي عايش في الديزرت عنده لارج وايت ليفز. الاجابه ايه يا شباب؟ رونج. اكسلنت شباب، تمام. تشوز هنا بقى ندي عندي كولوم ايه وكولوم ايه بي، ليزر والفيش والبنجوين، هيباتيت بولر ريجن، ديزرت ووتر. الواي اوف بريسنج تيك ان اوكسجين فروم اير ولا تيك ان اوكسجين فروم ووتر ولا تيك يا شباب ان اوكسجين فروم اير اند ووتر؟ بصوا الليزر، الليزر شباب اولا هي عايشه فين؟ في الديزرت، وبتيك الاكسجين فروم ايه؟ اير، تمام. طب الفيش عايشه فين؟ في الووتر، وتيك الاكسجين فروم ايه؟ فروم ووتر. وطبعا البنجوين عايش في البولر ريجن، وتيك الاكسجين يا شباب، تمام، منين؟ من الاير يا شباب. خلي بالكم مفيش حاجه اسمها يا مستر اير ووتر، ماشي؟ عشان محدش ايه يتلخبط، تمام؟ اوكي. طيب هنا برضو كلهم يا شباب مين؟ ايه انت بي؟ is the common organ، organ يعني موجود في digestive respiratory. number 2 gas necessary for respiration the process of pushing the air and out of the body ولا muscle that has important role in breathing process ولا is the gas produced by respiration. هنا عندي carbon dioxide gas respiration diaphragm throat and oxygen. طبعا هنا ال common يبقى مستر مين؟ throat. اللي موجود في digestive respiratory هو مين؟ throat او الفارينكس. number 2 gas necessary for respiration طبعا مين؟ oxygen gas اللي هو ايه؟ the process pushing the air and out the body طبعا مين؟ respiration process. المسلز على طول الشباب تبقى ايه يا شباب؟ المسل diaphragm اللي هي C. is the gas produced by respiration يعني في gas بيخرج اللي هو مين؟ carbon dioxide gas. اوكي يا شباب احنا كده يا شباب خلصنا بارت 1 تمام من ريفيجن على شهر اكتوبر. تابعوني، ولو عندك اي كويستشن او اي كومنت اكتب لي على الفيس او اليوتيوب او التليجرام او التيك توك وانا ارد عليك.